یا مدبر اللیل والنہار، یا مخول الخول والاحوال، حول حالنا الی احسن الحال برحمتک یا ارحم الراحمین۔ صلوات بآواز۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات۔ گرمی تاں ہر سال آندی ہے، صلوات نہیں پڑھنی؟ صلی اللہ۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين. صلوات۔ والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. أما بعد، فقد قال الرحمن في القرآن، بسم الله الرحمن الرحيم. وأقرضوا الله قرضا حسنا. صلوات۔ ایکو بند کرے چا۔ توجہ ہے مہربانو۔ ارشاد ہے، اللہ کوں قرض حسنہ ݙیو۔ اللہ کوں قرض ݙیو۔ اللہ قرض منگدا ٻیٹھے، ݙیوݨ آلا منگدا ٻیٹھے۔ ݙیکھو، چیک کرے تھوڑا۔ ݙیوݨ آلا، یعنی شان عطا کرݨا، او منگدا ٻیٹھے۔ آیت ہے، روایت نہیں۔ مہر صاحب، آیت ہے، روایت نہیں۔ اللہ کوں قرض حسنہ ݙیو۔ اوویں ݙیکھݨا ہے بھئی قرض ݙیوݨ دا کوئی ثواب ہی ہے۔ قرض ݙیوݨ، معصوم فرمیندن، پیغمبر دی حدیث ہے، شب معراج میں آسماناں تے ونڄ کے ݙٹھا ہے۔ ہک تاں صلوات پڑھو محمد و اہل بیت۔ میرا عزیز نکا ویر ہے، زین عباس آ ڳئے۔ فرمیندن کہ شب معراج میں ونڄ کے ݙٹھے، صدقے دا ہک دینار 10 دے برابر آ، تے قرضے دا ہک دینار 18 دے برابر آ۔ یعنی صدقہ ݙیوݨ توں زیادہ ثواب ہے قرضہ ݙیوݨ دا۔ ہݨ اوہے چپ ٻیٹھن جیڑھے کھوائی ٻیٹھن، پیتے ٻیٹھن وچوں بھئی۔ جیویں مومن کوں قرض ݙیوݨ دا ثواب ہے، مومن کوں قرض ݙیوݨ دا ثواب ہے۔ مولا فرمائن، جیں کہیں مومن کوں قرض ݙتا ہے نا، جتنے قرض دی ہک میعاد ہوندی ہے، قرض دی ہک مقررہ وقت تک میعاد ہوندی، وقت گھنیندے۔ اور کوشش کیتی کرو اپݨے جیڑھے مابین معاملات ہوون نا، انہاں کوں قلم بند کیتا کرو، لکھا لکھوایا کرو، ایندے چ کوئی عیب نہیں۔ مولا فرمائن، اگر توں لکھوا گھنسیں نا تے او کھا ویسی، وت تیݙی بد دعا اوندے تے اثر کریسی۔ تے ایویں زبانی کلامی رہ ڳیا تاں وت بد دعا اثر نہ کریسی، بلکہ گناہ ہے۔ اے جیویں بندہ تھاݨے ڈھکا پیا ہووے نا، پرلے آہدن جیڑھے پیسے ݙیوݨے ہن یار ݙیو، بندہ چھڑاؤ۔ مولا فرمیندن جیڑھا مقروض ہے، او قبر اچ جکڑا پئے۔ کوئی چیز اسے نہیں چھڑا سکتی ماسوائے قرض کی ادائیگی کے۔ اور اے ڳالھ وی ذہن اچ رکھے، معصوم دی حدیث ہے کہ شہید دے خون دا پہلا قطرہ زمین تے ڈھاوے، اوندے زندگی دے گناہ معاف تھی ویندن، لیکن او قرضہ معاف نہیں تھیندا جیڑھا قرضہ چایا ہاسی۔ جیڑھا قرضہ کہیں دا چایا ہاسی، او معاف نہیں تھیندا۔ بندے اصل اچ نا مطمئن تھی ڳئن وے پچ جو ڳئن، نہ اتھاں کجھ تھئے۔ حساب ہے، حساب۔ میں روایت اچ پڑھے کہ 1 درہم دا چھیواں حصہ، 1 درہم دا چھیواں حصہ جئیں کہیں دا ݙیوݨے نا، تے کھا ڳئے۔ میدان قیامت اچوں 1 درہم دے چھیویں حصے دے بدلے اچ 700 قبول نمازاں اوکوں ݙیوݨیاں پوسن۔ کتنیاں؟ 700 قبول نمازاں۔ جیندی کاشف سکندر ݙیوݨی ہئی، اوکوں ݙیوݨی۔ شجاع آباد والے وت مطمئن ہن، نہ پڑھیاں سے نہ ݙیوݨیاں پوسن۔ لیکن ڳالھ اتھاں مکدی نہیں، مولا کول پچھیا ڳیا تے جیندیاں ہوون ہی نہیں، جیندیاں 700 نہ ہوون، فرمایا جتنے پیسے کھا ڳئے اتنی مالیت دے، جیندے پیسے کھا ڳئے اوندے گناہ اپݨے کھاتے پاوݨے پوسن۔ حساب کلیئر تھیوݨے۔ او ہݨ اتھاں ݙیو چا تے بھاویں اڳاں ݙیو چا۔ اہمیت اے ہے، میں ہݨ ثواب ݙساں، قرض ݙیوݨ دا ثواب اے ہے۔ مولا فرمائن، مقررہ میعاد تک جیڑھا قرض ݙتا ہی نا، اس میعاد تک جتنے پیسے قرض ݙتے نی، اتنے پیسے روزانہ اللہ دی راہ اچ صدقہ کرݨ دا ثواب تیݙے نامہ اعمال اچ لکھا ویسی۔ وت فرمائن، مقروض وقت مقررہ تے نہیں ݙے سڳا۔ اوں میعاد منگی ہے۔ اوں آکھیا، مہینہ، 2، 6 سال، ٻئی مہلت ݙے۔ مولا فرمیندن، اوں اڳلی مہلت تک اوں رقم دا دگنا روزانہ صدقہ کرݨ دا ثواب تیݙے نامہ اعمال اچ لکھا ویسی۔ او اے تاں ہیوے مومن کوں قرض ݙیوݨ دا ثواب، تے جتھاں منگدا اللہ ٻیٹھا ہے۔ اللہ کوں اپݨے واسطے کجھ دی لوڑ کوئی نہیں۔ اے ڳالھ ذہن اچ رکھے، متاں آکھو بھئی اللہ کوں تہاݙے پیساں نال پلاں بݨاوݨی ہن۔ ہاں؟ لیکن منگدا ٻیٹھے قرضہ۔ خدا مار حکایت، کونوا انصار اللہ، اللہ دے میری مددگار بݨ ونڄو۔ ہݨ اللہ کوں مدد دی لوڑ کوئی نہیں، منگدا ٻیٹھے، قرضے دی لوڑ کوئی نہیں، منگدا ٻیٹھے۔ احسنوا، آہدے میرے تے احسان کرو۔ لوڑ کوئی نہیں، احسان منگدا ٻیٹھے۔ جیویں اللہ کوں مدد دی لوڑ کوئی نہیں تے منگدا ٻیٹھے، اللہ کوں قرضے دی لوڑ کوئی نہیں تے منگدا ٻیٹھے، ایویں 14 کوں وضو دی لوڑ کوئی نہیں، کریندے ہن۔ 14 کوں کریندے ہن، میں نہ آہدا نہیں کریندے، کریندے ہن۔ کریندے تاں ہن جو کہیں دا وضو ٹھیک کرݨا ہووے تاں۔ کہیں دا وضو ٹھیک۔ میرے چوتھے امام، میں برادران اہل سنت ہک عالم کول اے روایت سݨی ہے۔ انہاں ایویں پڑھیا ہویا کہ جیڑھا شیعاں دا چوتھا امام نہیں، انہاں آکھیا جی ہا۔ انہاں آکھیا شیعاں دے چوتھے امام کول کہیں بندے آݨ کے پچھا، مولا اجازت ݙیو، میں تبلیغ کرݨا چاہنا۔ اے اڄ کل نا منبر تے وی تبلیغ دا ہیضہ تھیا ودا ہے۔ ذاکراں کوں تے مولویاں کوں۔ او آہدے نا تبلیغ موضوع ایسا ہے، بھئی ایندے تے شمر ہی راضی تے شبیر ہی راضی۔ سدھی ڳالھ ہے۔ سارے راضی، ایندے تے ناراض کوئی نہیں تھیندا۔ سارے راضی ہوندے نا۔ او کون جیڑھا نہیں وی پڑھدا نماز، او نماز دا منکر تاں نہیں۔ او آہدا ہے نماز پڑھݨی چاہیے۔ لہذا کوئی بندہ نماز دی تبلیغ کریندے، بندے خوش۔ علی اوکھا پچدے۔ او کیا آکھاں؟ مولا میں تو میݙے مولا کیݙا سوہݨا جواب ݙتے۔ کلام الامام، امام الکلام۔ میݙے مولا فرمایا، ون٘ڄ تیکوں اجازت ہے، کر تبلیغ، لیکن زبان کوں بند رکھیں۔ ہاں، اے حدیث ہے، کونوا دعاة للناس بغیر السنتکم۔ مولا فرمائے، لوگاں کوں نیکی دی دعوت ݙے زبان توں بغیر، کردار نال۔ اگر زبان نال تبلیغ ہوندی تاں میرے امام حسن حسین اوں بزرگ کوں آکھے نا، او چٹی ݙاڑھی وی ہوئے، ٻڈھا تھیا ودے ہوئے، اڄاں وضو دا ݙا نہیں وی آیا۔ زبان نال تبلیغ نہیں کیتی۔ اوندا بھرم ہی رکھے، چاچا ݙیکھ نا، ساݙے چوں ݙیکھ کہیں دا ٹھیک ہے۔ ایندا ناں ہے تبلیغ۔ تبلیغ ضرور کرو، لیکن اے کہیں دی لا پھا کے ہتھے نہ ݙے ݙیو۔ آپ کہیں کوں بے عزت کر کے، کہیں دی بے عزتی نہ کر یار۔ آیا ٻیٹھے، کتھاں آیا ٻیٹھے؟ توں اپݨے مہمان دی بے عزتی نہیں کر سڳدا تے اے تاں حسین دے مہمان۔ میرا اگر مہر صاحب نال کوئی معاملہ ہے نا، ہݨ توقیر شاہ کول اساں ݙوہیں مہمان ہیں۔ مہر صاحب اگر میرے نال سختی کریندے یا میں مہر صاحب نال کرینا، توقیر شاہ آکھسی، نہ شاہ جی، اتھاں میݙا مہمان ہے۔ اتھاں جیڑھا آیا ٻیٹھے، او حضرت امام حسین دا مہمان ہے۔ اگر امام حسین کہیں کوں شرمسار کرݨا ہوندا تاں ݙیوا نہ بجھواوے ہا۔ امام حسین کوں جیڑھے چھوڑ ڳئے، مولا انہاں کوں شرمسار نہیں کرݨا چاہندے۔ مولا فرمائے، ݙیوا بجھا ݙیو، انہاں کوں شرم محسوس نہ تھیوے۔ سمجھ آ رہی میری گزارش دی؟ اے ہے تبلیغ جیڑھی کردار نال ہووے، نہ کہ زبان نال ہووے۔ ہݨ اللہ جو قرضہ منگدا ٻیٹھے، تہاݙا دل ہے؟ ہمیشہ بندہ اونہی کوں نہیں ݙیندا جیندے تے شک پئے ونڄے، ݙیکھو ولا ݙیسی۔ او آہدے، نہیں، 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 توں میکوں قرضہ ݙے۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ لہ اضعافا کثیرۃ۔ آہدے، توں میکوں ݙے، میں ودھا کے ݙیساں۔ کثیرۃ، کثیر دا لفظ استعمال تھئے، میں تیکوں کثیر ݙیساں۔ ایک قرآن دی آیت ہے، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ آہدے، میݙا ذکر کثیر کر۔ میں اوں آیت، تفسیر ہے، تفسیر نور الثقلین پڑھدا ٻیٹھا ہامی۔ او آیت تے پہنچو نا، تے تلے وت مولا محمد باقر علیہ السلام دی تفسیر لکھی پئی ہے۔ مولا کول پچھا ڳیا، مولا، کثیر ہوندا کتنا ہے؟ فرمایا، اللہ جیکوں کثیر آکھے، اوندی حد ہی کوئی نہیں۔ اللہ آہدے، توں میکوں قرضہ ݙے، میں ایݙا تیکوں ݙیساں جو حد ہی نہ ہوسی۔ اور خدا دی قسم ہے، مومن دی جیڑھی جاگیر ہے نا، اوندی حد کوں جبرائیل ہی نہیں ماپ سڳدا۔ پیغمبر ڳئے نا شب معراج، تے فرشتہ آ کھڑے، سلام علیک سلام۔ علی دے شیعاں کوں سلام ݙیوائے، انہاں کوں آکھائے، ایݙا سارا جو رقبہ ویلھا پیا نے، درخت لا کھڑاویں۔ ایݙا سارا رقبہ جو ویلھا پیا نے۔ ہݨ سرکار ڄاݨدے ہن، لیکن پچھیا نے کیویں لاون، اور نہ پچھے نا تو کیویں پتہ لڳیا؟ اے جیویں سرکار پچھدے نہیں تے بندہ کوں شک پئے ویندے، نہیں ڄاݨدے۔ اللہ انہاں دا بھرم رکھݨ واسطے قرآن وچ موسیٰ علیہ السلام کول پچھے، ما تلک بیمینک؟ موسیٰ علیہ السلام، تیݙے سڄے ہتھ اچ کیا ہے؟ ہݨ اللہ نہیں ڄاݨدا؟ اللہ ڄاݨدے، وت ہی پچھدے۔ 14 ڄاݨدن، وت ہی پچھدن۔ گھبرا تو نہیں ڳئے میرے صاحب؟ علی دے شیعاں کوں آکھا ہے، رقبہ ویلھا پیا نے ڈھیر سارا، درخت لا کھڑا میں۔ سرکار فرمایا، کیویں لاون؟ سرکار انہاں کوں آکھا ہے، جیڑھا علی علیہ السلام دا شیعہ ہک دفعہ چا آکھے نا، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم، اوندے ناں دا ہک درخت لڳ ویندے۔ ہݨ اے وݙا اوکھا، کون پڑھے؟ نہ ݙسے شیطان تے نہ بندہ لا حول ولا پڑھے۔ سوکھا ہے نا بابا؟ کوشش کرو بابا، اثاثے بݨاؤ اڳاں دے۔ حدیث قدسی دے لفظ ہن، دنیا واسطے اتنا بݨا جتنا دنیا چ رہݨی، آخرت واسطے اتنا بݨا جتنا اتھاں رہݨی۔ اے حضرت جبرائیل، ہک ݙینہہ سوچا میں جنت دی حد کراس کرینا۔ جیکر چوکھی ہے، او رفتار تے ماݨ آسی نا، میں یوسف کوں ستویں ہیٹ تے نہیں ونڄݨ ݙتا۔ 30,000 سال پرواز کیتی اس۔ 30,000 سال اتھوں دے، جتھوں دا ہک ݙینہہ اتھوں دے 50,000 سال دے برابر۔ جنت دی بالکونی چوں، کھڑکی چوں ہک حور گھور کے ݙٹھے۔ اوں آکھے، کیڑھے کماں کوں لڳ ڳئے؟ او کم ٹھیک ہے، پچھاں ول ونڄ۔ جبرائیل آکھے، 30,000 سال تھی ڳئے، لڳا نیڑے وداں، آ ڳئی ہیں مشورہ ݙیوݨ۔ اوں آکھے، ونڄ پیا، لیکن ڳالھ ذہن اچ رکھیں، اڄاں تاں ہک مومن دی حد اچوں نہیں نکلا۔ اللہ قرضہ منگدا ٻیٹھا ہے۔ دل بݨ ڳئے ݙیوݨ تے کونا؟ ݙتی ودے ہو، ایویں منہ بݨائی ٻیٹھے ہو۔ خدا مولا کول پچھا ڳیا، مولا، اللہ جو آہدے میں قرضہ ݙیو، کیویں ݙیوں؟ فرمایا، من انفق درہما فی عزاء ابی عبداللہ الحسین کأنما اقرض اللہ، جیں حسین دی عزاداری تے ہک درہم خرچ کیتا ہے، اوندا خدا ہی مقروض تھی ڳیا۔ جیں خرچ حسین واسطے کیتے، اے شرط نال اے، اے شرط نال اے بابا، اے شرط نال اے، جیں حسین واسطے خرچ کیتے۔ ساݙیاں جیباں جیڑھے بھریندے ودن نا، اے اڄ کل دی ڳالھ کراں، 90% لوگ ہن جیڑھے حسین واسطے کونی ݙیندے، اپݨے شریکے توں ݙیندن۔ ہک ٻئے دے مقابلے توں، سوترا میݙا ایݙا وݙا جلسہ چا کرائے، تے ہݨ میں فلاݨے کوں نہ سݙیندا، میݙی بچدی کش نہیں۔ اوں اوکوں سݙائے، میں فلاݨے کوں پڑھا کے ݙکھیساں۔ اوں ہاں، اوں لکھ ݙتے، میں لکھ وی چا ݙیساں۔ ذاکراں دا تاں فائدہ ہے۔ تیݙا نقصان ہے جو قیامت والے ݙیہاڑے اجر اوں شریک کول منگیں، لا شریک کول نہ منگیں۔ حسین واسطے خرچ کر، او بھاویں خلوص دا ہک دینار، ہک روپیہ چا کر۔ پر مولا فرمیندے، کݙاں کݙاں ہک، اوں دور چ کہ دینار ہن، ہݨ روپیہ تاں ہا کوئی نہ اتھاں۔ مولا فرمیندے، ہک دینار والے دا جیڑھا اجر ہوندا ہے، کݙاں کݙاں لکھ دینار والے توں ودھ ویندے۔ مولا او کیویں؟ فرمایا ایویں، ہک ݙتا ہے لکھ دینار، ٻئے ݙتا ہے ہک دینار۔ ہک آلے دا اجر کݙاں کݙاں زیادہ ہوندے۔ مولا او کیوں؟ فرمائے جیں لکھ دینار ݙتے نا، اوندے کول پئے ہن 10 لکھ۔ اوندے کول پئے ہن 10 لکھ، جیں ہک ݙتے اوندے کول ٹوٹل ہن ݙو۔ ݙو۔ مثال جیڑھی مولا ݙتی ہے۔ فرمائے اساں اے ݙیہدے ہیں، اوں لکھ جیں خرچ کیتا ہے، اوں ݙاہواں حصہ ݙتا ہے، جیں ہک ݙتا ہے، اوں ادھ چا ݙتا ہے۔ ایویں ہے نا سر؟ اساں اے ݙیہدے ہیں جو کہیں کتواں حصہ ݙتا ہے۔ اساں اے گنتی نہیں ݙیہدے جو کہیں کتنے پیسے ݙتن، روپیے ݙتن، دینار ݙتن، درہم ݙتن۔ اس واسطے ممکن ہے جیں 10 روپے ݙتن، اوندا اجر اوندے توں زیادہ ہووے جیں 20 لکھ ݙتے۔ ݙتا تاں امام حسین واسطے۔ امام حسین واسطے خرچ کرو، شریکے تے خرچ نہ کرو۔ اپݨا نقصان ہی وے، دنیا دا نقصان ہی وے، آخرت دا نقصان ہی وے۔ اڳے بندے مجلس کروینے ہن، غریب نہ تھیندے۔ ہݨ 3 سال جلسہ تھیندے، چوتھے سال بانی دا پتہ ہی نہیں ہوندا ڳیا کینے۔ اگر امام حسین واسطے خرچ کرو، حسین ودھیسی، رلیسی، کھٹیسی نہ۔ بے نیاز تھی ونڄو ایں شے توں، کون پڑھدے، کون نہیں پڑھدا، بس پھوڑی وچھاؤ۔ شرف المومن قیام اللیل وعزہ استغناؤہ عن الناس۔ مومن دا شرف رات دی عبادت تے مومن دی عزت اے ہے لوگاں توں بے نیاز تھی ونڄے۔ اللہ آپ بے نیاز ہے، او آہدے مومن توں ہی بے نیاز تھی ونڄ۔ مولا تینوں کسے دا محتاج نہ کرے۔ ایک لفظ میں موجود ہے فضہ کی کہانی، غازی سے سنا ہے کہ وفادار ہیں فضہ۔ پاݨی ݙے میں بچا۔ غازی سے سنا ہے۔ وفادار ہیں۔ میرے والد مرحوم فرمینے ہن، ماں تے دھی دی قبر دے درمیان اے چٹے والاں آلی ایݙا ٹری ہے، پہلے راہ کوئی نہ، پچھے بݨ ڳئے۔ پہلے کوئی نہ، پچھے راہ بݨدے کچی زمین تے، او وی آمد و رفت راہوے تاں۔ ریت تے بݨے سہی، ختم تھی ونڄے۔ پہاڑ تے تاں بݨدا ہی نہیں، شام پہاڑ ہی نہیں۔ فضہ ایݙا ٹری ہے، راہ بݨے، راہ کیویں بݨے؟ قبر عالیہ کول کھڑ کے کوئی پچھیا، حسین دی دھی دی قبر کتھاں ہے؟ نشانی طور بندے ݙسے نا، جن تے ضعیفہ دے پیراں دا خون پیا ویندا۔ اتھاں ہک چٹے والاں آلی راہندی ہئی، اوندیاں ٻہݨ دیاں جھئیں ݙو ہن، یا ماں کول ونڄ ٻہندی ہئی یا دھی کول آ ٻہندی۔ مختصر کرینا، مولا تیری عبادت کوکاں قبول فرما۔ دیکھو نا کتنی تبدیلی ہے۔ بہار صاحب، کیڑھی تبدیلی ہے۔ اڳے اڄ توں 30 سال پہلے صرف ذاکر کالا جوڑا پہنے ہن، او ہی 10 محرم کوں۔ اڄ تساں ݙیکھو کہ مجمع چوں کم از کم 60% لوگاں دے، 50% بنداں دے کالے کپڑے۔ کیوں؟ ساݙے گھر، ساݙی وستی اڄ چہلم۔ بڑا اوکھا ہے گرمیاں چ کالے کپڑے پاوݨا، گرمی زیادہ تھیندی ہے کالے کپڑاں۔ اچھا، میرا اپݨا، میں ہݨ اپݨی فیلنگز تہاکوں ݙساں۔ میرا اپݨا روح تھیندا ہے بھئی محرم ݙہاکے توں بعد رنگدار کپڑے پاؤ، گرمی ہے۔ لیکن شرم آندی ہے بھئی جنازے دی زیارت کرݨ والے کالے کپڑے پاتی ٻیٹھے ہوون، تے جیڑھے جنازہ برآمد کراوݨا ہووے، او ٻئے کپڑے پا کے آون۔ دیکھو، روز بروز اچھائی والے پاسے ویندا پئے نا مشن والے۔ جیویں اڳے لوگ اتنے زواریاں تے نہیں ویندے، ہݨ ہر ݙوجھا بندہ زوار ہے تے کئی کئی دفعہ دا زوار۔ آخری دفعہ فضہ آ ٻیٹھی ہے حسین دی دھی دی قبر تے۔ اڄ منہ نال تھوڑا ٻولی ہے، اکھیں نال ڈھیر ٻولی ہے۔ بڑا رنی ہے۔ اللہ اکبر۔ اڳے اٹھیندے ویلے ہتھ رکھدی ہئی قبر تے۔ فضہ ساݙی سئیݨ ہے۔ میرے والد میکوں منع کیتا ہئی، ٻچڑا کݙاں سیدزادیاں کوں ݙاݙی نہ پیا سݙیں۔ میں آکھیا سئیں کیوں؟ انہاں فرمایا جیکوں محمد باقر ݙاݙی سݙے۔ انہاں میکوں درس ݙتا کہ اے جیڑھی فضہ ہے نا، اساں قیامت والے ݙیہاڑے ایندے متھے نہیں لڳݨا۔ اے فضہ ہی ساݙی سئیݨ ہے۔ آخری دفعہ میری سئیݨ فضہ حسین دی دھی دی قبر تے ٻیٹھی ہے۔ اڳے اٹھیندے ویلے ہتھ رکھدی ہئی قبر تے، اڄ ہتھ آ ڳئے کمر تے۔ کمر کڑاکا کیتے۔ قبر دو ݙیکھ کے آہدی ہے، کل نہ آ سڳساں، راہ نہ ݙیکھیں، ہݨ تھک پئی۔ مرحبا۔ کل نہ آ سڳساں، راہ نہ ݙیکھیں، ہݨ تھک پئی۔ قبر عالیہ تے آ کے آہدن، ذاکر نماز دا نہیں آہدے، ٻیا کیویں آکھوں؟ اشارہ ہوندا یار سمجھݨ والے واسطے۔ اے فضہ ہے، برف آلی کار وال سفید ہن، رسول توں خدمت کرݨ لڳی ہے، عالیہ سئیݨ تئیں گزارس تے زندگی دی آخری نماز ہی قضا کوئی نہیں۔ قرآن ودی مکیندی ہئی جو آپ مک ڳئی۔ ہاں، کوئی شک نہیں۔ اور اے میری سئیݨ دا اعجاز ہے کہ میری سئیݨ پورے واقعہ کربلا توں بعد جیندے نال ہی ٻولی ہے، قرآن وچوں جواب ݙتا۔ ہک واری حج دے سفر تے ہک واقعہ ملدا ہے، کہیں مومن نال جو ملاقات تھئی تے اوں میری سئیݨ کول پتراں دا ناں پچھا۔ میری سئیݨ فضہ دے پتراں دے ناں نبیاں دے ناں تے۔ میری سئیݨ قرآن دیاں آیتاں چوں پتراں دے ناں ݙسے۔ قرآن وچوں ٻولیندی ہئی۔ اللہ اکبر۔ ساہ اوکھے تھئے نس، قبر دو ݙیکھ کے آہدی ہے، ساہ ݙسیندن، اڄ لڳدا ہے نوکری مکدی پئی۔ تے اماں توں کوئی بے وارث ہیں، اپݨے وارثاں کوں سݙ۔ مدینے دا منہ کر کے آہدی ہے، سجاد، میں تیݙے نال ٻدھے ہوئے جنازے چوائن۔ مرحبا، مرحبا۔ میرا ٻچڑا، جنگل دا دامن ہے، میرا جنازہ چاوݨ والا کوئی نہیں۔ کیڑھی شرح کرݨی ہے؟ شیعہ مجمع شرح کریندا بندہ چنڳا نہیں لڳدا۔ او سید سجاد کوں زہر ملی۔ حکم ݙتا نے، باقر شام ونڄ۔ آواز آندے، کیوں ونڄاں؟ سید آہدے، ساݙی محسنہ پئی مردی ہے۔ اعجاز امامت نال شام آئے، آ کے ݙٹھا ہے، قبر تے ستی ہوئی ہے، الویندی قبر آلی نال پئی ہے۔ آہدی ہے، میں سݙ ٻیٹھی ہاں، ہالے کوئی نہیں آیا۔ قبر اچ آواز ہے، اماں دعا کر خیر ہووے، میں جنت اچ ݙٹھا ہے، میݙا حسین ودا روندا۔ حسین دا رووݨ ݙسیندا ہے، سجاد خیر کوئی نہیں۔ کنڈ پچھوں ہکل آئی، السلام علیک یا جاریۃ السیدہ۔ سیدہ دی کنیز، میݙا سلام۔ کئی پڑھدے رہندن جو سنڄاتا نہیں۔ تساں آکھو نا فضہ بھل ڳئی ہے، تاں اے سئیݨ دی توہین ہے۔ سنڄاݨ تاں ڳئی اے، لیکن قبر توں سر چائس۔ 30 سالاں بعد آیا کھڑے، ݙیکھاں ݙیکھاں ݙاڑھی کیویں لتھی ہے۔ اتاں ݙیکھ کے ولدا سئیݨ دی قبر تے متھا مار کے آہدی ہے، ٻاہر آ کے ݙیکھ، ساریاں شکلاں اکبر دیاں کھڑا نے۔ باقر جوانی چڑھ پئے۔ ݙاݙی میں آ ڳیاں۔ ݙاݙی سر نہ کر، میں جھولی چ پاواں۔ کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ سر جھولی چ پائس۔ میݙو ݙیکھو بابا، اوندا کم ہے۔ سر جھولی چ پائس۔ اتھائیں روح پرواز تھئی۔ کیݙی سوہݨی موت ہے۔ اتھائیں روح پرواز تھئی۔ جݙاں کوئی مردا ہے، بندے حسرت نال اوندا چہرہ ݙیہدن۔ امام محمد باقر حسرت نال، محبت بھری نگاہواں نال چہرہ ݙٹھا ہے۔ وال ݙسیندے ہن کتھائیں جھاڑو ݙیندی رہی ہے۔ بھئی شاید میرے امام نفرت نہیں کیتی۔ انگلیاں نال ہتھ پھیر کے ادھار بیٹھا لہیندا ہے۔ آہدا بیٹھے، میرا اللہ، ساݙی محسنہ مر ڳئی ہے۔ میرا اللہ، کفن بھیج۔ چار بیبیاں آئیاں، انہاں غسل کفن کافور ݙتا۔ اے نہیں جو جنازہ پڑھݨ والا کوئی نہیں، فرشتے پئے لہندن۔ پچھدے کھڑن، اساں کتھ کھڑنے؟ بزرگ ذاکر پڑھدے ہن، اتھ پتراں دا قافلہ ہی آ ڳئے۔ میرے والد مرحوم پڑھدے ہن، تعجب دی کیڑھی ڳالھ ہے، جنہاں دے جیندے ہوون کݙاں نہ کݙاں آون۔ بندہ گھوڑا ودھا کے آہدے، مسافرا، کون مر ڳئی ہے؟ سید آہدے، اساں یکاں دی ماں ہے۔ مرحبا، مرحبا۔ میں چاہنا آخر تک مکاݨ ہووے۔ آہدن وضو کرݨ ݙے، تیرے نال جنازہ پڑھوینے۔ 400 بندے وضو کیتے، ست صفاں بݨ ڳئین۔ فقہ دا مسئلہ ہے، مالک ہووے پچھݨا پوندا ہے۔ سڄے پاسے رخ پھیرے میرے پنجویں امام، پچھاں منہ کر کے فرمیندن، داؤد اجازت ہے تیری ماں دا جنازہ پڑھاں؟ داؤد آہدے، کون ہے؟ سید آہدے، تیری پتھر جھلݨ والی ماں ہے۔ ہو ڳیا جنازہ۔ جنازے توں بعد آہدن، مولا اجازت ݙے، اساں ماں دا منہ ݙیکھوں۔ سید آہدے، ونڄو ݙیکھو، جیڑھے قریب ہن ݙیکھو، غیر آپیں ہٹ ویسن۔ جیڑھی اے ہے کیتی وے نا، اے معرفت دی ہے۔ آہدن، مولا عرش دا کفن ہتھ کیویں لاؤں؟ سید آہدے، قطار بݨاؤ، میں بند کھلینا۔ چار ٻچڑے قطار اچ کھڑن۔ امام بند کھڑا کھلیندا ہے، منہ ظاہر تھئے، وݙا پتر اتے جھکے، اماں سلام۔ پچھا تے منہ چوں نکلے، اماں جو آہدیں توں حسین ہیں۔ مرحبا، ݙسدے پئے ہو بابا، ݙسدے پئے ہو۔ اماں جو آہدیں توں حسین ہیں۔ نہ اماں، اساں تیرے سکے پتر۔ تڑپ ڳئی ہے میری سیݨ۔ تیرے ماتم واسطے ہک ویݨ لکھا ہے۔ رو کے آہدی ہے، میں ماں حسنین تے غازی دی، میرے نال نہ ہݨ الواؤ ہا۔ میرے پتر ہوندے آندے کربل وچ، میری سیݨ دا پتر بچاؤ۔ 2026 ہے، جون گزر ڳئے، جولائی لڳا ہوئے۔ یا اسے سال ضریح تے ہتھ رکھݨا ہے، میں ماتم دے ہتھ دی دعوت ݙینا۔ فضہ دا پتر آہدے، اماں، تیں سݙا کݙاں ہے؟ میت ہل ڳیا ہے، ٻہوں ہکلاں ݙتیاں اوں ویلے، جݙاں شمر خیام چ آیا۔ رہی جھݨدی عالیہ خاک اتے، اوں برقعے وچ ہتھ پایا۔ حوصلے نال مولا قبول فرماوݨ۔ آہدن مولا جیندی ہئی، تہاݙے نال گزاری اس، ہݨ مر ڳئی ہے، ہݨ تے اجازت ہے۔ اساں ماء دا میت وطن تے نیندے ہیں۔ سید آہدے میݙے کول جو پچھدے ہو، کوئی میݙے کول رہی ہے، میݙی ݙاݙی کول رہی ہے۔ مولا ساݙی کے مجال اساں ٻولوں، پچھ ݙے۔ اے لفظ میرے والد مرحوم دے ہن، میرے بابے ہوݨی پڑھدے ہن، میرا پنجواں امام ݙاݙی عالیہ دی قبر تے ایویں ٻیٹھا ہے، جیویں نمازی تشہد وچ ٻہندا ہے، ایویں قبر تے ہتھ رکھ کے آہدے، ݙاݙی، اے ݙاݙی فضہ دے پتر آئے کھڑن، انہاں دا اصرار ہے، اساں میت وطن تے نیوݨا ہے۔ قبر اچ آواز ہے، ونڄݨ ݙے، جنہاں دے ڈھیر ہوون او چا ویندے رہے۔ آہدی ہے میݙے چاوݨ آلا کلھا اکبر ہویا، میݙا میت ہی وطن گھن ونڄے ہا۔ اس دا نام مجلس ہے۔ مولا ساݙے نال ڄل، اتھائیں جنازہ تیں پڑھݨے۔ 400 گھوڑا کھڑا ہے، جیڑھے گھوڑے تے ہتھ رکھ۔ انہاں آکھے جیڑھے گھوڑے تے ہتھ رکھ، گرمی ݙاڈھی ہے، میں مکیندا پیاں۔ جیڑھے گھوڑے تے ہتھ رکھ، عمامہ سر تے رکھ کے آہدے پیدل ٹرساں، اے ساݙے نال ٻہوں ٹری ہے۔ سیدہ نے چھڑا ٹرساں نہیں، میں ݙاݙی چیساں۔ سر تے ماتم دے پرسے دی دعوت ݙینا، آہدن مولا تکلیف نہ کر، متھا امام دا میت تے آ لڳے۔ میں کیوں نہ چاواں ݙاݙی کوں، ساݙے نال جنازے چیندی۔ جݙاں پتھر لڳے بازار دے وچ، میری ماں کوں اے بچویندی رہی۔ توݨے شامیو ٹرݨ دا راہ ݙیو۔ الحمدللہ۔ اس موئی عالیہ سیݨ کول ہے، ستی معصومہ کول کیوں ہے؟ سکندر جیویں ٻچڑے جنازہ چئی آندن، غریباں آلے قبرستان توں جنازہ پیا لنگھدا ہئی جو جنازہ جھک ڄلا ہے۔ آہدن مولا ݙسا چھوٹی قبر کیندی ہے؟ سید آہدے کیا ݙٹھا ہے؟ آہدے چئی ویندے ہاسے، ݙو رسیاں آلے ہتھ ٻاہر آئے۔ آہدی ہے ݙاݙی کلھا نہ چھوڑ۔ فضہ دا میت میری سیݨ دی قبر دے پواندوں رکھݨے۔ قبر اچ آواز ہے، ݙاݙی ٹک پو۔ تساں ایں ڳالھ تے غور کرے، غور معرفت آلے۔ جیڑھا حسین حبیب کوں کول سما سڳدا ہئی، اوں غازی کوں کول کیوں نہیں سمایا؟ غازی آکھے نہ، میں ہاں نوکر، تے با ادب نوکر تاں سرداراں دے کمرے چ نہیں سمدے۔ میں ایݙا وانڈھا سمساں جیݙے نوکر سمدن، اور اس علاقے والے، جتنا فاصلہ حسین تے غازی کوں ہے، اتنا فاصلہ معصومہ تے فضہ کوں ہے۔ ݙاݙی رہ پو، فضہ آہدی ہے، نہیں حسین دی دھی، نوکر سرداراں دے سامݨے کھڑدے چنڳے لڳدے ہن۔ ہتھ کھول جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ نوکر سرداراں دے سامݨے کھڑدے چنڳے لڳدے ہن، ستے ہوئے چنڳے نہیں لڳدے۔ حسین دی دھی دی قبر اچوں آئے نے، ݙاݙی میں ڄاݨدی ہاں، تیں میݙے کول نہیں رہݨا۔ کیوں نہیں رہݨا؟ آہدی ہے، وݙا فرق ہے، توں امیر دی دھی دے نال رہی ہیں، میں غریب دی دھی ہاں۔ ونڄ ݙاݙی، ایندی قبر تے ݙیوا نہیں ٻلدا، تیں کیتے قبر کوں اڄڑا۔ سيعلم الذين۔ صدر غم سفیر عزا۔